موٹا موٹا 400 کھڑا نہیں، سارا کچڑ بند ہے۔ منگلا ڈیم نا پانی جڑا بہت تیزی نال اپ ہوئی رہیا وے اور لیول جڑا وے 1205 پر جناب پہنچنے والا وے۔ اور ادھر تساں تکن لگے ہوئے کہ کافی زیادہ پلر ہن جڑے او ڈبی گئے نے اور سٹارٹنگ وچ تساں تکیا ہویا کہ کافی زیادہ جگہ پر پانی آئی گیا ہے۔ اے تساں سٹارٹنگ نا ویو تکنے پے ہو، جیسے ہی اساں بن آلی روڈ اپروں نیچے آلی سائیڈ ٹرن ہونے آں تے ساری سائیڈ پر پانی آئی گیا ہویا ہے، اے تکنے پے ہو۔ میرپور سائیڈ پر تساں تکنے پے ہو، سریے نا ٹریلا جڑا کھلتیا ہویا ہے اور مشین نی مدد نال سریا جڑا وے نا او اس نے اپروں لان لگے ہوئے نے۔ جس طرح کہ میں تساں کی سٹارٹنگ وچ دسیا سی کہ ایک بڑا ٹریلا جڑا وے او باہر اجے وی کھلتیا ہویا ہے۔ اور اسلام گڑھ سائیڈ پر ٹاپ نا ویو تساں تکنے پے ہو، سائیڈ پر وی جناب اپڈیٹ جاری ہے۔ جڑا ٹریلا میں تساں کی دسیا سی باہر کھلتیا، او وی ہن جائی رہیا وے ٹاپ اپر، کیونکہ جڑا پہلا ٹریلا اپر گیا سی، اس نا سریا جڑا وے اتھا لائی چھوڑیا وے، اور اے دوسرا ٹریلا جڑا نا، اے وی ہن ٹاپ اپر جائی رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج نے ولاگ جس طرح کہ ٹائٹل تے تھمب نیل تساں تکیا ہوا ہے، بالکل جناب پاٹ بیرنگ انسٹالیشن ہوئی ہے اسلام گڑھ والی سائیڈ پر۔ اور تساں کی جناب اج نے ولاگ وچ دساں کہ اے پاٹ بیرنگ مشین ہے جڑی، اس نا مقصد کیا ہے اور اس کی کیا انسٹال کرنے نے اور کیڑی جگہ اس کی انسٹال کیتا ہوا ہے اور کتنی تعداد وچ کیتا ہوا ہے، اے ساری ڈیٹیل جناب تساں کی دساں اج نے ولاگ وچ۔ تساں اگر ماڑے چینل پر نویں ہو تو ماڑے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے سب تو پہلے ہن جلنے آں جناب بالکل اینڈ والی سائیڈ پر، اور تساں کی جناب اتھوں ٹاپ نا ویو وی کراساں، اور پھر جناب تساں کی پانیاں نی صورتحال دسی کے تے جلساں جناب اسلام گڑھ سائیڈ نی ٹاپ پر، اور تساں کی جناب کمپلیٹ اس نا پروسیس وی دسنے آں، اور تساں کی جناب دسنے آں کہ اس نا مقصد کیا ہے۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ تکنے پے سو میرپور سائیڈ ٹاپ پر سریے نا جڑا ٹریلا نا، او اتھا کھلتیا ہویا ہے۔ ایک ٹریلا جڑا ہویا ہے، او اندر گیا ہویا ہے اور او باہر اسی تے پھر اے ٹریلا اندر جاسی۔ آ تکنے پے سو سریا کتنا زیادہ ہے اس نے اوپر۔ اسی کولو ویو کرانا میں۔ اے تکو۔ وہ ہائی گیج سریا وے۔ FWO۔ کٹنگ ہویا وے، تیار پیس نے، تکنے پے سائز نے حساب نال۔ اے تکو۔ ایک سٹیپ جڑا وا اس جگہ پر شروع ہوئی رہیا، اتھے تک آئی رہیا وا، اور اے جڑے نا، اے دوسرے سٹیپ وچ اپر پے ہوئے نے۔ جی جناب، ہن بالکل لاسٹ پر آئی گیا میں، جتھے تک پانی ہے، تکنے پے ہو۔ منگلا ڈیم نا جڑا لیول ہے، او 1205 کی وی کراس کری گیا ہے اور بہت تیزی نال پانی اپ ہوئی رہیا ہے اور اتھوں تساں سارا ویو تکن لگے ہوئے ہو اور تساں کی اندازہ ہوئی گیا سی کہ پانی جڑا نا کتھے تک پہنچی گیا۔ سٹارٹنگ وچ اساں ویو تکیا ہوا کہ جیسے ہی اساں رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر انٹر ہونے آں نا، اتھا تک پانی پہنچی گیا ہوا جڑے سٹارٹنگ آلے جڑے پلر ہن۔ یہ جتنا ایریا تساں تکنے پے سارا پلین ایریا ہے اور اس وچ بڑی تیزی نال پانی جڑا نا پھیلن لگیا ہوا ہے۔ اتھوں اگر تساں کی ویو کرانا میرپور سائیڈ نا پہلے، اے تکنے پے ہو۔ ٹاپ اپر جڑا وا او کم سٹارٹ ہے، اور جس طرح کہ تساں کی میں دسیا سی کہ جڑا سریے نا ٹریلا جڑا نا او آیا ہوا ہے اور مشیناں نال جڑا نا سریا اس نے اپروں لانے پے میرپور سائیڈ اپر۔ اک جیڑا ٹریلا وے او بالکل تساں کی میں دسیا وے جیڑا باہر کھلتیا وے، اور دوسرا ٹریلا جیڑا وے او اندر آیا وے، اور اس کی خالی کری کے باہر کڈسن، اور فیر دوسرا ٹریلا جیڑا اندر اچھسی اور اس نے چ جیڑا نا سریا اتھا تکر پہنچاسن۔ باقی تساں ویو تکنے پے جناب اسلام گڑھ سائیڈ نا، اور اسلام گڑھ سائیڈ نی جیڑی ٹاپ ہے، او تساں تکن لگے وے، اور اس نے اپر جیڑا ٹرازم بنیا سی، اس نے اوپر جیڑا وے او پاٹ بیرنگ انسٹالیشن کیتی ہے۔ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں اج نے ولاگ وچ اس نی۔ اور اسلام گڑھ سائیڈ پر جس طرح کہ میں تساں کی اج نے ولاگ وچ دساں کہ جیڑا ٹرازم بنیا ہوا ہے، اس نے اوپر پاٹ بیرنگ انسٹالیشن کیتی ہے، اور اس نا مقصد کیا ہے، اے جناب تساں کی او مشین وی دساں، اور فیر ساری ڈیٹیل جیڑی ہے نا تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن جناب تساں کی میں لئی کے جلنا واں اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی جناب پاٹ بیرنگ انسٹالیشن جیڑی ہے نا او دسنے آں، اور کس طرح جناب اس کی فکس کری رہے ہن، اور اس نا مقصد کیا ہے، اور کتنی تعداد وچ کرسن۔ آیا میرپور والی سائیڈ اپر وی جناب پاٹ بیرنگ انسٹالیشن ہوسی، یہ ساری ڈیٹیل جناب اج نے ولاگ وچ۔ تے اچھا ہن تساں کی دسنے آں جناب اسلام گڑھ سائیڈ نی ٹاپ نا ویو، اور فیر جناب مڑی کے تساں نال ملاقات ہونی ہے۔ ویلکم آخنا جناب تساں کی اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپر، اور سامنے تساں تکنے پے کہ بہت ڈفرنٹ جی چیز تساں کی کوئی نظر آئی رہی ہے۔ بالکل جناب، اے جیڑا سامنے تساں کی مشین نظر آئی رہی ہے بلو، اے بالکل ایہی ہے جناب پاٹ بیرنگ مشین، اور اس کی انسٹال کری رہے نے جناب آخری پلر نے اوپر اسلام گڑھ سائیڈ اپر۔ جیڑا ٹرازم بنیا سی، اس ٹرازم نے اوپر جناب دو مشیناں اتھا فکس ہوسن، دو اس نے جناب جیڑا دوسرا کارنر ہے اس نے اوپر، اور اسے طرح جناب میرپور سائیڈ اپر وی اسے طرح جناب اے پاٹ بیرنگ مشیناں جیڑیاں چار انسٹال ہوسن۔ اور اس نا مقصد اے ہے کہ اگر خدا نخواستہ کوئی جھٹکا وغیرہ لگنا ہوئے یا پل نے اندر جیڑی لچک ہونی ہے نا، او انہاں مشیناں نے ذریعے ہونی ہے۔ اکثر تساں پل نے اوپر تساں گئے ہوسو، تکنے ہوسو کہ جسلے گجی گزرنی ہے تے اس پل نے اندر لچک ہونی ہے۔ اس لچک نی مین وجہ اے ہونی ہے کہ اس نے اندر پاٹ بیرنگ جیڑیاں مشیناں نا، او انسٹال ہوئیاں ہونیاں ہن۔ اور اس کی فرسٹ جیڑا ہے ٹاپ اپروں تساں تکنے پے او کہ کرین نی مدد نال اس کی لایا ہوا ہے، اور فیر اس پورا جیڑا اس نا وایا ہوا نا 40 میٹر، اس ایریا وچ اس کی چلانے واسطے تساں تکنے پے او کہ جس طرح ٹرین نے جیڑے پھٹے ہونے نا، اے پھٹے لائے نے اور اس نے اوپر پورا ایک ٹریک بنایا ہوا ہے، اور اس ٹریک نے اوپر تساں تکنے پے او کہ لیبر جناب اس کی پش کری رہی ہے اور اس کی لئی کے جائی رہے نے جناب آخری پلر نے اوپر۔ جیڑا ٹرازم بنیا ہوا ہے، جس نے اندر کنکریٹ پروسیس مکمل ہویا سی، اس نے اوپر جناب اے مشین فکس ہوسی۔ اور اس نا مقصد جیڑا ہے، او میں تساں کی دسیا ہوا ہے کہ اگر خدا نخواستہ کوئی چھوٹا موٹا اگر زلزلے نا جھٹکا ہونا ہوئے یا ویسے وی کوئی ہیوی لوڈ ہونا ہوئے، تاں اس پلر نے اندر جیڑا نا او لچک ہونی ہے اور خدا نخواستہ اس نے اندر کریکس نہیں اچھنے۔ اے چار مشیناں جیڑیاں نا او اسلام گڑھ والی سائیڈ اپر فکس ہوسن اور چار ہی جیڑیاں نا او میرپور سائیڈ اپر۔ تے اس بڑا ایک یونیک جا ویو تکن لگے ہوئے ہو اور بڑا ڈفرنٹ جا اے سارا تساں سین تکن لگے ہوئے ہو جناب۔ کیونکہ جس طرح جس طرح ہن اگے مزید کم ہونا جاسی، اس طرح اس طرح جناب تساں کی جیڑی وی نویں اپڈیٹ ہوسی، او تساں کی جناب تکنے واسطے لبسی۔ اور اے جناب ٹاپ اپر اتھے اے سارا انسٹالیشن ہوئی رہی ہے، اور اس کی جیڑا آننے نا انہاں نا طریقہ ہے، او وی تساں تکن لگے ہوئے ہو۔ اور فائنلی ہن اس کی بالکل اینڈ اپر لئی آندا ہے۔ اور ہن تساں تکنے پے او کہ اس کی جس طرح ایک گڈی نے اندروں جس طرح انجن کڈنے نا، اس کی ایک جگہ ہک کری چھوڑنے، او اس طرح تکو اس کی ہک کیتا ہوا ہے اور اس کی بالکل لیول کرسن اور لیول کری کے تے جناب اس کی اس مقررہ جیڑی جگہ ہوئے نا، اس نے اوپر نٹ بولٹ نال فکس کرسن۔ بڑا یونیک جا ویو تساں تکنے پے ہو جناب، اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپر۔ جس طرح کہ تساں کی پتہ کہ ٹرازم نے اندر کنکریٹ جیڑا نا او مکمل ہوئی گئی سی، اور اس تو بعد جناب ہن اس نے اپر مشیناں فکس ہوئی رہیاں۔ چار مشیناں جناب اسلام گڑھ سائیڈ اپر، جس طرح کہ میں تساں کی دسیا، فکس ہوسن، اور اے سارا پروسیس تساں تکن لگے ہوئے ہو جناب اسلام گڑھ سائیڈ نی ٹاپ نا۔ سامنے تساں کی جیڑا اے فریم نظر آئی رہیا ہے، اس نے نال تساں تکنے سو جناب کہ لگیا ہوا اس کی بیلنس کرنے واسطے اک پیمانہ ہونا ہے، او وی لگیا ہوا ہے۔ اور بالکل اس کی لیول کری کے تے تکنے پے دوسرے پاسوں جڑا نا سنگلاں اس نیاں چکن لگے ہن، اور اس کی اپنی مقررہ جڑی جگہ ہے اس نے اپر بالکل لیول کری کے اس کی فکس کرسن۔ اے سی جناب اج نا بہت سپیشل جا ولاگ، تے امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے اپنا فیڈ بیک جڑا او تساں لازمی دینا وے۔ ہن کافی ٹائم ہوئی گیا وے جناب اس سارے پروسیس کی، تے میں اجازت چاہساں، اپنا خیال رکھیو، اللہ سوہنے نے حوالے۔